السلام عليكم ورحمة الله وبركاته. هزوا الفلاو وانتو الموض، مساء الخير على الجميع، نتمنى كاع تكونوا بخير وعلى خير. لو جورجي مباراة أخرى للأعصاب. أنا ما قديتش ندير فيديو فيما يخص المباراة الفارطة، ما قديتش حتى نشوف، ما خرجتش بكري من الخدمة، خرجت 19 والمقابلة بدات 18 اور فرونسيز. حضرت نهاية الشوط الثاني، لي برولونغاسيون لي بينالتي، ما قديتش، جي ميم ماليز على ما تعرف تبكي تفرح، ما ترقد مريض. وهذا الشيء اللي يصرالنا احنا مناصري الفريق الوطني، لابروش ولا سورتو كون سي ماتش تاع إليميناسيون ديريكت وكي توصل بريسك لافان تاع لا كوب دافريك، مالغري بلي وفي كونفيونس نوتر ايكيب، شفنا بلي مازالها حتى الان احسن فريق فيما يخص هجوميا دفاعيا تكتيكيا التحام اللاعبين. شفتوا نظن بلي نوتر ماتش ريفيرونس صرا في ضد فريق كوت ديفوار، الناس اللي كتتمنى نكونوا موني وسكور باش يشوفوا ردة فعل، شافوا بلي ناس وكزنا لعبنا نص ساعه، الناس تزيد تلعب، الناس تزيد تقاتل، التحام اللاعبين. on a perdu un joueur essentiel. On a souffert physiquement, on a eu des gens qui ont récupéré الحمد avec Ferouli et compagnie. المباراة تاع اليوم ستكون مباراة رجال، ستكون مباراة وين سي تو بوسيد لو بالون، يعني تكون عندك لا بوسيسيون، با فورسيمون تتربح. الشيء هذا غادي نتكلموا عليه الان، باسكو ما باقي 7 سوايع الماتش، غادي من دروك واحد يقدبك المصران. منافسنا نيجيريا، شفتوا لي كونفيرونس دو بريس تاع جمال بالماضي تاع رور، مدرب فريق نيجيريا، سي ان ستراسبورجوا دو فرانس. شفتوا التصريحات، شفتوا يبداو التهجمات، شفتوا المناصرين راهم يقلعوا من البلاد. on va jouer à domicile avec le soutien des Égyptiens ou autres, mais on va jouer à domicile, on va jouer un grand match. Il faut se préparer. Dans un match de foot, c'est difficile de le dire, mais il faut se préparer et savoir بلي في الفوت كاين ربح وخسارة فيما يخص مقابلات تاع كأس. فريق نيجيريا فريق قوي، فريق نيجيريا عنده هجوم، ناتاك دو فو، هجوم ناري. فيما يخص وسط الميدان، عنده وسط ميدان عنده مستوى، ولكن دفاعه وتلقى أهداف. فريقه a été mené à plusieurs reprises, que ce soit avec le Cameroun ou là avec l'Afrique du Sud. شفناهم بلي ils sont prenables et perméables, comme notre équipe peut être perméable si elle ne colle pas le deuxième. إذا فريقنا الوطني ما قداش على المباراة، tu peux recevoir des buts. On a vu بلي même si la Côte d'Ivoire a égalisé, ils ont essayé ومن بعد hop ما لعبوش. طحنا مع فريق ما لعبش، خاصة في الشوطين الإضافيين ونهاية المباراة ما لعبوش، جابونا لضربات الجزاء ظانين بلي يمكن يتفوقوا. سيتي لا شانس دو لا كوت ديفوار دو بوفوار نو باتر اي سي ني با باسي. ربحنا في بلوزيور سيتواسيون في هاد لا كوب دافريك. لا سي اون ايكيب كي monte en puissance, c'est une équipe qui a une attaque de feu. C'est une équipe qui a été malmenée à un certain moment par le Cameroun, malmenée à un certain moment, presque pendant tout le match, par l'Afrique du Sud qui est arrivé à égaliser. Mais ils ont la chance et surtout le réalisme. Statistiquement, تاع المباراة الأخيرة تاع فريق نيجيريا، ils ont tiré plus le double تاع فريق l'Afrique du Sud, donc 11 sur 5. 4 tirs cadrés sur 2, donc le double. La position de balle a été pour l'Afrique du Sud pendant tout le match 62% بالنسبة لفريق جنوب افريقيا، 38% بالنسبة لفريق نيجيريا. لعبوا بخطة 4-2-3-1 مع إيغالو في الهجوم، ان بون دو سنتينيل، نديدي ونتيبو اللي ملاح. Donc il peut jouer avec et te bloquer, ne pas te laisser jouer. Tu peux avoir le ballon mais ne pas
Après on verra Jamal Belmadi qui sûrement غادي يدخل ب 4-3-3 وما غادي يلعب لا ب 4-1 ولا بالك يلعب avec deux sentinelles lui aussi ويكون un match fermé, un match physique, athlétique, haché pendant tout le match. Oui, ça va se jouer sur des petits détails. En tout cas, ce que je peux vous dire, c'est que le Nigeria a fait plus de fautes. Le Nigeria n'a pas possédé le ballon pendant tout le match. Le Nigeria a eu 4 occasions franches, قزوج 50%. L'Afrique du Sud, elle a eu 2 occasions, قازت حبة 50%. الناس راهي ب50% تتأهل والناس راهي ب50% ما تتأهلش. هذا ما كان. دونك خوتي مباراة اليوم ستكون مباراة تكتيكية محضة. On va voir بإذن الله comment va notre coach contrecarrer يعني l'adversaire. On n'a pas Attal, mais on a Zefan. Statistiquement, Zefan a fait un match correct. Il n'est pas aussi sûr que Attal, mais Attal aussi s'est fait dépasser et a été souvent épaulé par Mendy. Donc, تلاحم, tout le monde défend. هذا هو اللي قالها جمال بالماضي في بداية الكان وهذا اللي قالها رياض محرز واللي قالها في غولي. قال لك tout le monde défend. كي تشوف تصريح قديورة اليوم la guerre, la bataille, ces matchs-là, c'est des petites guerres où la bataille du milieu du terrain, la bataille entre nos défenseurs et les attaquants du Nigeria, l'offensive du Nigeria. C'est la bataille de nos attaquants, que ce soit Mahrez, Belaïli ou Bounjah. Bounjah اللي يمكن لأي واحد يضيع ضربة جزاء. La précipitation, faut l'éviter. Les nerfs, la contestation, donc يخلينا نتكلموا أيضا عن الحكام. حكم تاع سكوندالات. Un arbitre qui était Gassama, qui était suspendu, qui a été rappelé. Un arbitre de touche sénégalais alors que le Sénégal est dans le carré. يعني أشياء تخليك تخاف وتشك. أشياء اللي تخليك تقول وتستنتج باللي فريقنا الوطني اليوم راه عنده une bataille, un match contre un adversaire, un arbitrage, une CAF, Kaoulassa, le VAR, ce que vous voulez. Pour l'instant. Faut être... Moi, ces choses-là, mais jouent soudainement. Ils jouent... N'oubliez pas, c'est la Tunisie et le Sénégal qui jouent l'autre demi-finale. Personne ne veut jouer l'Algérie. اللي غادي يفوز في المباراة الأولى تاع نصف النهائي على الساعة 6 بتوقيت الفرنسي، الخامسة بتوقيت الجزائر، مراش باغي ابري الماتش كي جوي يتلاقى مع الجزائر اون فينال. لي تونيزيان فهمتوا دروك علاش ربحناهم ديفيسيلمون لا دانيير فوا في بليده. لي سينيغالي شفتوا ils veulent plus. C'est pas des gens qui jouent aussi physiquement que le Cameroun ou que la Côte d'Ivoire. وحنا مع الفرق اللي تلعب كرة نلعبوا كرة، والفريق اللي عندهم هجوم نلعبنا الخطة المناسبة. Comment va jouer le Nigeria? Est-ce qu'il va jouer avec 2 sentinelles et nous attendre, nous bloquer? المهم نظن باللي الناخب الوطني يدخل بال4-3-3 ومن بعد التوصيات واللعب الحقيقي تاع لاعبينا أثناء المباراة يمكن يكون مختلف. 4-1 يمكن إذا سجلنا 4-2-3-1 et on attend l'équipe du Nigeria. كل شيء ممكن في هذه المباريات. Ça peut se jouer sur des détails. La tactique peut changer. T'as un carton rouge, t'as un carton jaune, t'as un penalty. Tu cours derrière le score ou bien l'adversaire court derrière le score. Il y a des changements tactiques qui peuvent s'opérer. Parce que c'est un match de coupe et tu dois utiliser tous les... نظن باللي عندنا 22 لاعب، عندنا جمهور غفير تنقل من الجزائر. راك شفتوا الطيارات راهي تقلع، لي زيميغري راهم يروحوا من الجزائر راهم يروحوا. دونك اون فا جوي ا دوميسيل. ما نشكوش في قدرات وامكانيات فريقنا. Mais tu joues le Nigeria sur 18 participations, ils ont atteint 15 fois la demi-finale. Bon, ما نهضروش على لي كوب d'Afrique
à 8 nations, mais le Nigeria est une nation spécialiste de la Coupe d'Afrique. Et on rentre encore comme outsider parce que palmarès تاعهم il est malgré داين 3 تاع قلل مي لاعبين 15 نصف النهائي وعندهم لاعبين وعندهم مدرب عندهم دي لاكون. لو نيجيريا شوف الفرق الافريقيه تفيق بها باللي مخصوصين في كؤوس العالم. لو نيجيريا كومبيان دو كوب دو موند كانت تقد تروح. كون جو مو رابيل دو لا كوب دو موند تاع لي زيتازوني مع اوكوشا وموكاشي فينيدي بابا يارو كانوا عندهم زوج تاع لي زاتاكون كوميلي سيليستين بابا يارو وكان الاخر كان عندهم بيتر روفاين غارديان ديكسبيريونس كان عندهم هذاك اوليسي في الميليو كان عندهم سامسون سيا تاع نونت. دونك سي دي جون كي اون توجور une bonne nation de foot. 88 pareil راكم شفتوا 88 ماتش مهبول معاهم. pourtant on avait une équipe en fin de cycle اللي الاخضر بلومي معطر قاسي معوش تاع لمسيه اكسيتيرا. دونك ça a toujours été des matchs pleins, ça a tout été des matchs وين فيهم فرجه فيهم تنافس et c'était le haut niveau. même si on avait des équipes moindres كنا كي نطيحوا مع الكبار نزيروا روحنا. ان كار دو فينال مع لا بوند دو سان جاك وين كنا خاسرين 2-0 ليكيب تاع فوي ليكيب تاع امبوما اكسيتيرا اللي نالوا كاس افريقيا الكاميرون اوسي. دونك نيجيريا كامرون سينيغال سي فرق من نتلاقاو معاهم في هذه الادوار مباراة ذات مستوى عالي جدا كسوا من ناحية الاهداف ولا تقنيا ولا من ناحية تاع لو كومبا فيزيك. دونك مباراتنا اليوم مباراة تاع رجال، مباراتنا اليوم مباراة تاع نفس طويل، ونتمنى المناصر الوطني يكون عنده نفس طويل. أصحاب كي اللي حالتي أنا أصحاب النفوس الضعيفة اللي غير يشوف كورنر ولا كوفرون تاع نيجيريا يروح يضرب دورة يولي، الله يعطيكم الصبر. هذا ما كان واللي عنده مالغريكو. شوف مالغريكو على بالنا باللي لا دومي فينال تاع 2010 contre les Égyptiens. On savait qu'on était amoindri, on savait qu'on avait beaucoup de lacunes, le match du Malawi. Là, c'est une CAN qui est parfaite. La meilleure attaque, la meilleure défense, le meilleur, pour moi, jusqu'à présent, sélectionneur. Telahom, etc. Mais ça reste un match de foot et les dieux du stade vont choisir le vainqueur. Si ce n'est pas la CAF, si ce n'est pas le VAR. Il faut s'attendre à tout. هذا ما كان. المهم حظ موفق لفريقنا الوطني. أعزائي مناصري الفريق الوطني. Il faut saluer ce parcours. Qui ne veut pas une finale, qui ne veut pas obtenir cette coupe, il faut se préparer au résultat de ce match. ربح ولا خسارة رانا مع الربح à 100%. faut saluer ces joueurs, faut saluer ce sélectionneur. ندو نقول لا ولا ما ندوهاش نربحوا هذا الماتش ولا ما نربحوهاش ما يليقش. هذا الفيدرالية تقطف عمل جمال بالماضي، تقطف عمل اللاعبين. هذا الفيدرالية ضيعت لنا كوب دو موند، ضيعت لنا كوب دو موند. كجابوا هذا بالماضي بوفي نيغوسيي بلان دو ماتش شي نو اكسيتيرا. beaucoup de choses étaient prenables. la CHAN beaucoup de choses. ضيعت الوقت مع الكاراز. شفتوا باللي زاتشيا اكزيجيت بالماضي درت لاجوان دال الكاراز. داكور. دونك سيت فيديراسيون ماذا بينا فريقنا الوطني يفوز اليوم ويفوز في النهائي، ولكن هاد الفيدراليه ما تبقاش. الناس اللي راهم يخدموا في الفوتبول ناسيونال ما يبقاوش، والحراك متواصل. تنظيف كرة القدم الجزائرية concernant le football national، لا فيديراسيون، رؤساء الأندية اي بوليتيكمون. الشعب كل جمعة مازال يخرج. ما تتقسموش، كونوا كيما لاعبين الفريق الوطني في الميدان. كرة القدم دائما تقربنا وغادي تقربنا باش نزيدوا نكملوا المشوار. هو أن هذا المدرب وهذا الفريق
ما يستاهلوش فيدراليه كيما هذه، ما يستاهلوش صحافه العار. ها الناس اللي دروك صاي يقلبوا الفيستا، مسيو بابيون دار تريكو تاع الجيري الله يحفظ ويستر، هذا ما كان. الناس اللي كانوا يهاجموا فريقنا في 4 سنين ولا 5 سنين، الحقد والغيره، ويحاولوا يفرقوا بين الجزائريين الخارج والداخل، كي تشوفهم لبسوا تريكو وتمنوا نجمه ثانيه، الله يحفظ ويستر، الله يستر هذا الفريق. نتمناو نتلاقاو اليوم اللي ربحنا بإذن الله. Et d'autres circonstances aussi, on va essayer de parler, de crever l'abcès, de continuer, de soutenir ces équipes, de notre équipe et soutenir ce sélectionneur-là. بسلم عليكم بزاف. هذا موافق الفريق الوطني النهائي بإذن الله. السلام عليكم.